السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ انشاءاللہ تہاݙی حیاتی ہووے، اللہ تہاݙی خیر فرماوے۔ دوستو، میں جیویں جو تہاکوں پتہ ہے، تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ، تے میں ایں وقت موجود ہاں چولستان دے ایریے دے وچ۔ ساݙے دوست ہن، ذرا میں کیمرہ مین کوں کہساں جو تھوڑا گھماوا ݙے ہاں ابا، دوستاں کوں ݙکھا، اے کیا دیرے دا ماحول ݙیکھسو۔ اے رئیس افضل متھیلے صاحب دا دیرہ ہے سئیں، چولستان اڈا پل 37000 دے قریب اتھاں موجود ہیسے۔ تے ایویں سرکار، ایویں ݙو بند تہاݙی نذر کریندا پیاں، اگر بند چنڳے لڳن تاں چنڳیاں محبتاں ݙیسو۔ ݙوہڑا ݙیکھسو جو ہر موڑ تے ہمت کرݨی ہے، کہیں موڑ تے بزدل تھیوݨا نہیں۔ بے غیرتی دے تیݙے مینگو دے اساں کہیں وی جوس کوں پیوݨا نہیں۔ اساں جیسوں جرات نال سدا، تیݙے دھمکیاں نال بسیوݨا نہیں۔ اساں اݨ کھٹ نسلی غیرتی ہیں، بے غیرت بݨ تے جیوݨا نہیں۔ اساں اݨ کھٹ نسلی غیرتی ہیں، بے غیرت بݨ تے جیوݨا نہیں۔ کیویں دوستو ݙوہڑا رہیا؟ چینل کوں سبسکرائب کریسو، کمال محبت دے ثبوت ݙیسو۔ تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔